امروز خوأم داستأنٚ چندتأ پسر دوخترٚ شمره تعریف بوکونم که ایجای ایجاره کونده تا ایتأ فیلمٚ خاکبرسری بسازد، اما اشأنٚ روح هم خبر ندأره که قراره چه اتفاقی اشأنه دکفه. به کانالٚ گیلکی فیلم خوش بامودی. قراره که با هم خلاصه‌یٚ فیلمٚ ایکسه بیدینیم. اولٚ فیلم همه مکسین و اونٚ دوست پسر یعنی وینه دینیمی که به همرأیٚ بابی و جکسون برای اینکه ایتأ فیلمٚ مستهجن بسازد شوئون درده به مکان. اوشأنٚ همرأیم آرجی و اونٚ دوست دوختر یعنی لورین هم ایساده که مسئولیتٚ چراغداری اشأنٚ گردن دره، یعنی صدابردار و فیلمبرداره ده. اوشأن ایتأ پمپ بنزینٚ ورجه ایسه‌ده تا اوایلٚ خوشأنٚ فیلمه از اوی بیگیرد. بعدشم به ایتأ مزرعه فأرسده و وین از ماشین پیاده به تا خانه‌یی که از قبل ایجاره بوکوده‌بویه تحویل بیگیره. همزمان لورین با آرجی حرف زئن دره و همه فهمیمی که لورین از اینکه اوشأن خوأییده فیلمٚ خاکبرسری بسازد ناراحته. بعدشم صابخانه دینیمه که ایتأ پیرمردأکه و خو اسلحه‌یه گیره وینٚ طرف. وختی بقیه ا صحنه‌یه دینده، مکسین ایتأ اسلحه‌یه از داشبوردٚ ماشین بیرون اوره. وین پیرمردأکه گه آقا، من قبلاً ا مکانه از شما ایجاره بوکودم. پیرمردأکم که انٚ 2000ی تازه جا دکفته، خو اسلحه‌یه اوره بیجیر. اوشأن خوشأنٚ وسایلأنه پایین اوردن درده که ایتفاقی مکسین ایتأ پیرزنأکٚ مرموزه پشتٚ پنجره‌یٚ طبقه بالایٚ او خانه دینه که پیرزنأی اونه زل بزه. بعدشم او کفتالٚ مردأی اوشأنه بره او خانه‌یی که ایجاره بوکوده ده نشان ده. اون ایجورٚ خاصی مکسینه نیگاه کونه و وینه گه شیمی تعداد بیشتر از او چیزی ایسه که ایجاره بوکودید. وین هم ایتأ 30 دلارٚ دیگه اونه پول فده تا خو دهنه بیگیره. پیرمرده ایتفاقی گه می حال از همه‌یٚ شوما به هم خوره، پس مراقبٚ شیمی رفتار بیبید، چون می زنأی ها اطراف گرده و نخوأم که بخاطرٚ شوما ناراحت به. بعدش اوشأن شروع کونده به فیلمبرداری و جکسون و بابی خوسأنده همدیگرٚ رو و دینیمی که لورین ایجورٚ خاصی ایسه اشأنه نیگاه دره. هو لحظه مکسین از خانه زنه بیرون تا ایتأ چرخ او اطرافه بزنه و خبر نأره که پیرزنأی انٚ دونباله دره و انه نیگاه کودن دره. خوره دریاچه ورجه لخته به و دکفه آبٚ دورون. ایپچه بعد مکسین خوره اوره آبٚ سر و دینیمی که ایتأ تمساح انٚ سمت حرکته دره و لحظه‌یٚ آخر که تمساح امون دره انٚ باسنه گاز بیگیره، از آب ایه بیرون. اون وختی واگردستن دوبو، اونٚ چشم دکفه او پیرزنأکه که ایسه انه دس تکان دأن دره و اونه بره خو خانه و ایتأ نوشیدنی انه فده که بوخوره. کم‌کم پیرزنأی به جوانی و زیبایی‌یٚ مکسین حسودی کونه و از خو جوانی مکسینه تعریف کونه و سعی کونه که خو دسٚ امرأ مکسینه لمس بوکونه. اما هو لحظه پیرمردأی واگردستن دوبو که مکسین از درٚ پشتی زنه به چاک و شروع کونه به دوبستن که ایتفاقی وینه دینه که انه نیگرانه بوسوبو و انه گه بوشو برای فیلمبرداری آماده بو. هو لحظه دینیمی که پیرمردأی او لیوانه دینه و فهمه که خو زنأی اینفره باورده خانه مئن. خلاصه او گروه شده استبلٚ مئن و شروع کونده به فیلم گیفتن و اتفاره مکسین کفه جکسونٚ رو و بازم لورین ایجوری نیگاه کونه که انگار تا حالا کارأیٚ خاکبرسره از نزدیک نیگاه نوکوده. هو لحظه مئن همه دینیمی که او پیرزنأی خوره ایسه اشأنه نیگاه کودن دره و انگار که اونٚ دیلم خوأیه. شب که به، پیرزنأی واگرده خانه و از خو مردأی خوأیه که انٚ امرأ بوخوسه. اما پیرمردأی انه گه تو که دأنی می قلب ضعیفه، دوتأ تلمبه بزنم ای 10تأ آمبولانسم بأیه نتأنه مره زنده کونه. او شب زاکأنٚ گروه دورٚ هم جمع بده و لورین وینه گه چره ایجازه دیی جکسون ترتیبٚ تی دوست دوختره بده؟ اونم گه ان ایتأ بیزینسه و سختی‌یی ندأره. مکسین و بابی از فوایدٚ ا کار برای سلامتی حرف زئن درده و بابی گه تا جوانیم بأید عشق و حال بوکونیم، وگرنه پیره بیم ده کسی محلٚ سگم امره نده. ایپچه که گوذره لورین گه منم خوأیم ا فیلمٚ مئن بازی بوکونم. اوشأن وختی ا حرفه ایشتأوده بدجور شوکه بده و اونٚ دوست پسر یعنی آرجی که تا الأن حرفأیٚ روشنفکرانه زه‌یی شروع کونه به مخالفت کودن. اما وین اونه اوسنه بره بیرون و اونٚ همرأ حرف زنه و گه وله کون، بس خوره حال بوکونه، وگرنه ده نتأنی انه دستاوردأنه بشمری. خلاصه هو شب لورین لخته به و دوربینه فده ده دستٚ آرجی که از فخافاکشٚ جکسون و خو دوست دوختر فیلم بیگیره. چند ساعت بعدٚ تمام بوستنٚ عملیات، وختی که همه خسته و کوفته خوته بود، آرجی بیداره به و زیرٚ دوش شروع کونه به گریه کودن. اون تصمیم گیره از اوی بشه و سوارٚ ون به و ایتفایی پیرزنأکَ دینه. آرجی از ماشین ایه بیجیر و دینیمی که او پیرزنأی خوره چسبانه به ان و خوأیه که خو امرأ بوخوسه. اما آرجی چنده شه به و وختی پیرزنأی اونٚ احساسَ فهمه، ایتأ چاقو فرو کونه آرجی گلو و نیشینه اونٚ سینه رو و هی ا چاقویَ زنه انٚ سرٚ من و بعدشم خوره شروع کونه به قر دئن. از او طرفم لورین تازه بفهمسته که آرجی انٚ ورجه نوخوته و ا موضوعَ وینَ گه و وین هم با ایتأ شورت شه استبلٚ من تا اونٚ دونبال بگرده. اما اون آرجی‌یَ اویه پیدا نوکونه و انٚ پا شه ایتأ میخٚ من و ایتفایی ایتأ سایه پشتٚ استبل دینه و زمانی که خوأیه از پشتٚ سوراخٚ دیوار بیرونَ بیدینه، پیرزنأی انم کوشه. هو لحظه لورین پیرمردأکَ دینه و اونَ گه آرجی گومَ بوسته و از اون خوأیه که اونَ پیدا کونه. پیرمردأکم قبول کونه و لورینَ گه بوشو زیرزیمین و ایتأ ده چراغ قوه بأور. لورینم شه زیرزیمین و وختی چراغ قوه‌یَ اوسنه و خوأیه که بشه بیرون، فهمه که در قفله و هرچی درَ زنه کسی درَ بازَ نوکونه. و وختی وأگرده ایتأ مردأکٚ لختَ دینه که بمرده بو. بعدش جکسون از خواب ویریسه چون حس بوکوده که ایتأ صدایی بیشنوسته. بعدش پیرمردأی ایه انٚ ورجه و انَ گه خو زنأی گومَ بوسته، مره کمک بوکون اونَ پیدا کونم. اوشأن شده دریاچه ورجه و او پیرمردأی جکسونَ گه شومأ باعث بوستیدی می زنأی تحریکَ به و بعدش ایتأ تیر جکسونَ حرامَ کونه. از او طرف لورین ایتأ تبرٚ امرأ درَ ضربه زنه و خوأیه که قفلٚ درَ بازَ کونه، اما او پیرمردأی فأرسه و انٚ انگوشتأنَ داغانَ کونه. هو لحظه هم پیرزنٚ حشری‌یٚ فیلم شه سراغٚ مکسین و در حالی که انٚ لیباسأنَ درأوردن دره، اونٚ ورجه خوسه و خوره ماله به اون و ایتفایی مکسین از خواب بیدارَ به. بابی شه دونبالٚ پیرزنأی و دینه که لخت دریاچه ورجه ایسه. خو پتویَ تاوده اونٚ دوشٚ رو و خو سعیَ کونه پیرزنأکَ آرامَ کونه. اما پیرزنأی ایتأ چک خو زنه انٚ گوشٚ دورون و انَ پرتَ کونه دریاچه دورون و تمساح آیه بابی‌یَ تیکه پاره کونه. بعدش او پیرمردأکم آیه اونٚ ورجه و دوتایی شده به سراغٚ مکسین، ولی اونَ پیدا نوکونده و شروع کونده به عشق‌بازی کودن و به یادٚ ایامٚ جوانی همدیگرٚ دورون شده و همه فهمیم که مکسین اوشأنٚ تختٚ زیر ایسه‌بو و به صورتٚ سینه‌خیز موفق به از اوی بأیه بیرون. اون شروع کونه به دوبستن و تا فأرسه جنازه‌یٚ آرجه‌یَ دینه و همزمان لورینٚ صدایَ ایشتأوه. هنٚ وسی اسلحه‌یی که داخلٚ داشبورد نهابویَ اوسنه و شه داخلٚ خانه. اون درَ لورینٚ ره بازَ کونه و لورین که بدجور عصبی‌یه شروع کونه به داد و بیداد و خوأیه که از اوی بشه، اما مکسین انَ گه بأید همدیگرٚ ورجه بیسیم، اما اون گوش نده و از اوی شه بیرون. پیرمردأی جسدٚ لورینَ فأکشه داخل و ایتفایی اونٚ جسد ایتأ صدایی ده و پیرسگٚ فیلم هوی سکته زنه. مکسین خو اسلحه امرأ شه سمتٚ او پیرزنأی و اونَ گه سویچٚ ماشین کوی نهأیه. پیرزنأی گه سویچ آشپزخانه من نهه. هو موقع فیلمٚ ایتأ آخوندٚ مسیحی از تلویزیون پخش بوستن دره. مکسین شه سویچَ اوسنه و وختی وأگردستن دره، پیرزن اونَ گه تو ایتأ فاحشه‌یی و من بیدم که او استبلٚ من او سیاپوستٚ رو خوته بی. مکسین هم گه زرٚ اضافه نزن فسیل، چون من ایتأ سوپراستارم و اونَ شلیک کونه. اما دیرینه. پیرزنٚ لگن پگن ایشکفه و وختی مکسینَ دینه از اون کمک خوأیه. مکسین سوارٚ ون به و زنه دنده عقب و از اونٚ سر رد به. بعد گازَ گیره و از اوی شه. روزٚ بعد پلیسأنَ دینیم که بموده او خانه من و همه فهمیمی که او آخوندٚ مسیحی مکسینٚ پئر بو که از فاحشگی‌یٚ خو دوختر حرف زئن دوبو. پلیسأن اوی گردده و آرجه‌یَ دوربینَ پیدا کونده که هن تأنه اوشأنَ کمک بوکونه تا بفهمد که اوی چه اتفاقاتی دکفته. شیمی چوشمأنٚ قربان، تأنیدی ا فیلمأنَ از کانالٚ تلگرامی‌یٚ امیشین دانلود بوکونید.